جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. او ڪرشني تون فڪر نه ڪر تمام جلد تون ڪرشنيء مان ڪرينا ڪپور ٿيڻ واري آهين ها. اي تون اڳ ۾ چوندو هجين ته تون ڪرينا ڪپور هجين هاڻي چئبو ڪرينا تون هڪ ته ڳالهه ڪندو هجين. او چري ڳالهه ساڳي آ اهي ٻئي ڀيڻون آهن. ڪير ڪرشما ۽ ڪرشني؟ ها ها جي ها. پوء لک جي لعنت به کوڙ هجئي. هو انڊيا اسين پاڪستان ۾ هجون پاڻ ۾ ڀيڻون ڪيئن هجون؟ ائين چيم ڇا؟ معاف ڪجانء اصل ۾ مان ڳالهه ڪرينا ۽ ڪرشما جي پيو ڪيان. پوء ائين ٻڌائيندو هجي نه. ذري گهٽ مون کي چريو ڪيو هجي. چريا ته ماڻهو ٿيندا جڏهن تون فلمن ۾ ايندينء، جتان به گذرندينء ماڻهو ائين چوندا وڃئي ٿي ميڊم ڪترينا ڪيف. اهي مان توکي لپاٽڻ گوبو ڪڍي وجهان. وري ڪرينا. اري ڪرينا اري ڪرسڻي صفا تون بي عزتو هجين. سوري معاف ڪجانء نالي مان ڀل ٿي وئي ميڊم ڪرشني. هاڻي صحيح چوندو هجين. ڳالهه ته ٻڌ ڪرشني پوء ڀلا مون کي آٽو گراف به ملندو يا ڪونه؟ ان جي پڪ مان توکي ڪونه ڏيندي هجان. اهو وري ڇو؟ اٽو اسان پاڻ پنڊيون هجون، ان جو مان توکي ڪوڙو آسرو ڪيئن ڏيندي هجان؟ او چري، مان اٽي جي نه، آٽوگراف جي پيو ڳالهه ڪيان. اهو وري ڇا سان کائبو هجي؟ اوء، اڙي بابا اهو کائبو ناهي. آٽوگراف معنيٰ هٿ تي يا بڪڙي تي پنهنجو نالو لکبو آ. اوء، مان ته پڙهيل نه هجان. پوء هي منهنجا آڱوٺا هلي ويندا هجي اٽي ۽ گراف ۾. مري وياسين. هلي ويندو، هلي ويندو، صرف وقت اچڻ ڏي. يار بنڊيل، هاڻي ته بابو اصلي حد ٿو ڪري ڪنجوسائپ جي. اڳي 200 رپيا ڊيلي ڏيندو هو، هاڻي اچي سئو تي بيٺو آ. اهو وري ڪير؟ اهو ڇا ٿو چئين؟ طبيعت ته ٺيڪ اٿئي نه؟ چوي ٿو ته مهانگائي وڌي وئي آ، ان ۾ گذارو ڪر. مهانگائي ته وڌيل آ نه، منهنجي ڪري 200 جي جڳهه تي توکي 400 ڏي نه، اڃا رهندو خرچ. الائي بابو وري اهو سمجهيون ويٺو آ ڄڻ مهانگائي مون ڪرائي آ. چريا اهو شڪر ڪر جو سو به ملئي. اسان کي ته پئسن جي جڳهه تي پادر ٿا ملن. رڳو ڏوڪڙن جي ڳالهه ڪندو آهيان، 500 سوال پڇندي، پوء چوندي هاڻي وٺ 50. هل ايڏي تعدي! باقي ڇا؟ چريا مون کي شابس ڏي ته مان انهي ڪاري بلا سان ڪيئن ٿو رهان. واقعي ان ڏائڻ سان رهي رهي تنهنجو منهن به مم جهڙو ٿي ويو آ. ڀلي چرچا ڪر، ڀلي چرچا ڪر، پر توکي خبر ناهي ته مان هن جي لاء ڪيڏو سهڻو هوس. منهن مان ته ڪونه ٿو لڳي، پر مڃون ٿا متان به ڪنهن دور ۾ سهڻو هجين. متان نه، وڏو سهڻو هوس. ماڻهو ڏسڻ ايندا ها، رشتن جي متان رشتا ايندا ها، ماڻهو منهنجي لاء ٽڪيٽ ڀريندا ها، پر جنهن ڏينهن کان وٺي مون شادي ڪئي ۽ ٿڪلاند شروع ٿي، پوء آهستي آهستي حسن ختم ٿيندو ويو. هاڻي اهو اچي بچيو آهيان، سمجهين ٿو نه؟ ۽ ٿڪلاند تي منهن ڦرندو آ، توکي ناهي خبر. اي ٻڌ، ٿڪلانت تي ڀلا منهن ڦرندو آ ڇا؟ ڪنهن ڪنهن جو ڦرندو آ، جنهن کي پتو هوندو آ، باقي هاڻي گهڻن جو ته ڪونه ڦرندو آ. اهو وري ڪيئن؟ مثال پاڻ کي ڏس، تو تي اثر ئي ڪونهي. اي يار بنڊيل، هاڻي هلون، گهڻي دير ٿي وئي آ. ها هاڻي پنهنجي واري تي پوء هلون. پٽ تنهنجي عزت جي مون کي سڄي خبر آ. خير الله مالڪ آ، هلي آ. ساٿيو! اڄ منهنجي دل ٿي چوي ته مان اهڙو ڪارنامو ڪيان، اهڙو ڪارنامو ڪيان، جيئن سڄي دنيا مون کي عمر ڀر ياد رکي. بند تي بيهي پاڻ کي بندوق هڻ، اها ڳالهه پئي سڄي عمر هلندي. مڪ هڻي چوهٺ ڏند ڀڃي وجهان. جمعدار صاحب، ڏند ته ٻٽي ٿيندا آهن، اهو چوهٺ ڪيئن؟ اڙي مون کي خبر هئي ته هن جي پاران وچ ۾ تون به ڳالهائيندين، ان جي ڪري توهان ٻنهي جا ڏند ٽوٽل ڪري مان ڀڃڻ لاء چيم. ها. صاحب، سنو واهه جو حساب ٺاهيو ويٺو آهين، اهڙي هوشياري سان جيڪڏهن ڊيوٽي ڪرين ها ته اڄ صوبيدار نه هجين ها. اڙي اهو ته مان هاڻي به ٿي سگهان ٿو، پر ان ۾ هڪڙو شرط آ. توهان جي مرڻ جو. اڙي هيڏي هن ڪني منڍيء مان ڪڏهن ڪا سولي وائي نه ڪڍيئي. سائلينسر مهانڊا. جمعدار، تون ڇڏ هن کي، هي آهي ئي وائڙو. تون ٻڌاء ڪهڙو شرط آ تنهنجو؟ ان لاء مون کي تمام وڏو ڪارنامو سرانجام ڏيڻو پوندو، جنهن کان پوء منهنجي ترقي ٿي سگهي ٿي. پر سوچان ٿو ته. ڪارنامو توهان جي پڌران ڪري ڪير؟ اڙي هيڏي نڀاڳ ته ڇڏ، نڀاڳ ته ڇڏ. مان اهو ٿو سوچان ته ڪارنامو ڪيان ڪهڙو؟ اهو به توهان کي سوچڻو پوندو ڇا؟ اها به ترقي نه ٿي. سائين ان ترقيء کي پوء ڏسجو، پهريان مون کي هڪ بل ٿو سجهي. ابا پوء ڇت تي وڃي اتئون بل ڏي نه. پاڻهي ڪا ڄنگهه ٻانهن ڀڄندئي، پوء خبر پئجي ويندئي. مان اهو بل نه ٿو چوان، ڳالهه کي ٿورو سمجهه. هاڻي کڻي ڦاٽ به سهي. ڇا ٿو چوڻ چاهين؟ سڌي کڻي ڳالهه ڪر نه. ٻڌ، جيڪو لڇو باگڙي ناهي؟ ناهي، معنيٰ گذاري ويو. ائي ڏاڍو افسوس ٿيو، ڏاڍو. باگڙي به پنهنجي ڳوٺ جا آهن، پنهنجي حد ۾ ٿا اچن. دعا ته گهرڻي پوندي پوء به. او بيوقوف ڀڪاري، ڳالهه ٿوري سمجهه. اهو جيڪو لڇو باگڙي آهي نه، اهو وڏو جواري آهي، روز پتا کڻي وڃي جوا کيڏندو آهي. ڇو نه ان تي ڇاپو هڻي مال ڪمايون؟ آ، اها ته واهه جي ڳالهه ڪئي اٿئي. جوارين وٽ پئسا به جام هوندا آهن. اڄ وڃي صرف جاچ پڪي ڪيو ته کيڏن ڪٿي ٿا. اڙي باقي منهنجو ڪم آ ها.